سرائیکی وسیب دے میرے سارے دوستیں کوں خوش آمدید۔ جتھاں رہو ہسدے وسدے، خوش تے خوشحال رہو۔ ٻہوں ساریاں اہم خبراں گھن کے میں تہاݙے سامݨے حاضر ہاں۔ میکوں امید ہے تساں میرے نال جڑے رہ ویسو اور ایں چینل کوں ضرور سبسکرائب کر گھنسو۔ اے تہاݙا اپݨا چینل ہے، تہاݙے بھرا the channel ہے، تہاݙی آواز ہے۔ اور میرے یار دوست جیڑھے سرائیکی نہیں سمجھیندے اور او ایں چینل تک پہنچ ڳئے، انہیں کنے وی اے گزارش ہے کہ ایکوں سبسکرائب کر گھنائے، نہ تے ایکوں اپݨے انہیں یاریں دوستیں نال ضرور شیئر کر ݙتا کرو جیڑھے سرائیکی ٻولݨ چاہݨ والے ہوون۔ میں تہاݙا ساریں دا شکر گزار رہ ویساں۔ سہیل آفریدی لاہور آیا ودا ہے، ترے ݙیہاڑ اوں اتھاں گزارن۔ اگرچہ ایں دورے دی شروعات جیڑھی ہے او کوئی ٻہوں اچھی نہیں تھئی۔ چکری توں لے کے لاہور تک ٻہوں ساریاں رکاوٹاں پنجاب حکومت کھڑیاں کیتیاں ہوئیاں ہن۔ پولیس انہیں دے رستے دے وچ ٻہوں سارے جاویں تے ناکے لائے ہوئے ہن، انہیں کوں روکیا نے، انہیں دی تلاشی گھدی نے۔ جس ٹائم سہیل آفریدی پنجاب اسمبلی پہنچے تاں بدمزگی ٻہوں زیادہ تھئی ہے۔ خاص طور تے ٻہوں سارے صحافی ایسے ہن جنہیں ٻہوں سارے متنازعہ قسم دے سوالات کیتے ہن انہیں کنے، اور انہیں دے جوابات اوندے کنے وی زیادہ متنازعہ آئن۔ ٻہوں سارے بلو دی بیلٹ ڳالھیں تھئن۔ خاص طور تے مینا خان جیڑھی گفتگو کیتی ہئی او ٻہوں زیادہ تکلیف ݙیوݨ والی ہئی۔ او مریم نواز دے حوالے نال کافی ساریاں بلو دی بیلٹ ڳالھیں کیتن، ایسے ریمارکس ݙتن، ایسے کمنٹس کیتن جیڑھے ہک وزیر کوں شوبھا نہیں ݙیندے۔ لیکن بہرحال اے ترے ݙیہاڑ دا ٹور ہئی جیڑھا چلدا رہ ڳئے، تے کل دا ݙیہاڑ جیڑھا ہئی او کافی مثبت رہ ڳئے، کافی بہتر رہ ڳئے۔ سہیل آفریدی جیڑھے لاہور دے صحافی ہن، انہیں کوں ملاقات واسطے سݙیا ہویا ہئی۔ کافی سارے صحافی ونڄ کے اوکوں ملے ہن، جنہیں اچ منصور علی خان وی ہئی، حبیب اکرم ہئی، اجمل جامی ہئی، عارف حمید بھٹی ہئی، چوہدری غلام حسین ہئی، سید مزمل ہئی۔ ایہو جیہے ٻئے وی ٻہوں سارے صحافی ہن جیڑھے ونڄ کے، کیا آہدن کہ انہیں سہیل آفریدی کنے سوالات کیتے ہن۔ تے سہیل آفریدی کل اوندا موڈ کافی بدلیا ہویا ہئی، جیویں او آیا ہئی تاں او لڳدا ایویں پیا جیویں او لاہور فتح کرݨ آیا ہوئے اور لاہور تے اوں چڑھائی کیتی ہوئی ہئی۔ لیکن کل جیڑھی اوندی گفتگو ہئی او کافی مناسب ہئی، اوں سوال بڑے تمیز نال سݨے وی ہن تے انہیں دے جواب ݙیوݨ دی وی کوشش کیتی ہے۔ اگرچہ او جواب جیڑھے ہن او ٻہوں سارے بس گزارے دے ہن، ٹو the point کوئی نہ ہن، یا اونکوں اوندے کنے ݙسݨ واسطے ٻہوں زیادہ کجھ کوئی نہیں۔ خاص طور تے 13 سال دی جیڑھی اوندی حکومت ہے پی ٹی I دی کے پی کے دے وچ، اوندے کنے جس ٹائم we پچھیا ڳیا کہ یار اتھاں تعلیم دا معیار کیا ہے، اتھاں 50 لکھ ٻچہ جیڑھا ہے حالی وی سکولاں توں ٻاہر ہے، بے روزگاری اتھاں سب توں زیادہ ہے پاکستان دے وچ، اور بد امنی وی ہے، دہشت گردی وی ہے، انفراسٹرکچر وی کوئی امپروو نہیں تھی سڳیا، تے ایندی کیا وجہ ہے، تساں کیا کیتے؟ ایندے وچ او کافی سارا، یعنی کہ آئیں بائیں شے کریندا رہ ڳئے، اوندے کنے کوئی ٻہوں زیادہ آکھݨ واسطے کجھ ہئی کوئی نہ۔ لیکن بہرحال اچھی ڳالھ اے ہے کہ اوں تمیز دے نال ڳالھیں سݨن، سوال سݨن، او جواب ݙتن۔ جیویں ݙیکھݨ چ آئے کہ پنجاب اسمبلی دے وچ اوندے نال جیڑھے لوگ ہن، انہیں صحافیاں اتے حملہ کیتے، انہیں کوں پریشان کیتے، انہیں کوں دھمکائے نے اور انہیں کوں آکھے نے تساں لفافہ صحافی وے، تساں پیسے گھن کے آئے کھڑے ہو، تہاکوں کہیں بھیجے۔ سہیل آفریدی وی ایہو جیہاں ڳالھیں صحافیاں نال کیتیاں ہن، لیکن جس ٹائم اوندی ڈیفنس دے ہک گھر دے وچ انہیں صحافیاں نال ملاقات تھئی ہے تاں اوں سوال بڑے تمیز نال سݨے وی ہن، انہیں دا جواب ݙیوݨ دی وی کوشش کیتی ہے۔ اوندے وچ سب توں اچھی ڳالھ اے ہئی کہ اوں مریم نواز دے حوالے نال وی ہک بڑی مثبت ڳالھ کیتی۔ اوں آکھیا جی اگر مریم نواز اتھاں آسی، کے پی کے اچ آوݨا چاہوے تاں اساں اوکوں پورا پروٹوکول ݙیسوں، اساں پوری سیکورٹی ݙیسوں، اساں اوندے اٹھاوݨ ٻاہوݨ دا انتظام کریسوں، اساں اوکوں جلسے واسطے جاہ ݙیسوں۔ اے ہک اچھی ڳالھ ہئی۔ اور ایہا او آہدے جی کہ لاہور دے وچ آ کے میکوں فیل تھئے کہ یار میݙا اونویں استقبال نہیں تھیا جیویں ہوݨا چاہیدا ہئی۔ اوندے سہیل آفریدی دی مایوسی دے ݙو ترے وجوہات ہن۔ ہک تاں اے ہے کہ لاہور دے لوگیں کوئی ٻہوں زیادہ اوکوں خوش نہیں کیتا، کوئی لاہور دے لوگ کٹھے نہیں تھئے کہیں جاہ تے، کہیں اوندا استقبال نہیں کیتا، کہیں اوندی تقریر اچ اوکوں سݨݨ واسطے جیویں اوکوں امید ہئی کہ میں جیں رستے چوں گزرساں تاں لوگ کھڑے ہوسن تے میں جتھاں کھڑا تھیساں اتھاں لوگ جمع تھی ویسن، تاں ہک جم غفیر ہوسی، ہک میں ٻہوں سارے کراؤڈ دے نال تقریر کریساں اور میں ہک سٹریٹ موومنٹ دی ہک شروعات کریساں، لیکن ایویں تھی نہیں سڳیا۔ کہیں وی جاہ تے لوگ 100، 50، 200، 500 دے اتے کٹھے نہیں تھی سڳے۔ سہیل آفریدی کل ٻہوں سارے لوگاں دے گھریں اچ وی ڳئے ملݨ واسطے۔ ظل شاہ ہک سائیں ہوندا ہئی جیڑھا زمان پارک تے ٻاہر شہید تھی ڳئے، بیچارہ او اپݨی جان ݙے ݙتی ہئی عشق عمرانی دے وچ۔ اوندے نال بڑا تذلیل آمیز رویہ ہئی عمران خان صاحب دا، خاص طور تے جس ٹائم اوندی میت ہالی ہسپتال اچ پئی ہئی تاں اوندے کنے ونڄ کے اوندے پیو ماء کوں ملݨ دی بجائے یا ہسپتال اچ اوکوں ݙیکھݨ دی بجائے خان صاحب اوندے پیو ماء کوں اپݨے گھر سݙ گھدا ہے، او لت دے اتے لت رکھ کے نے انہیں نال تعزیت کیتی آنے اور ایویں ٻیٹھا ہئی جیویں خیر ہے اگر تہاݙا پتر مر ڳئے میݙے پچھوں یا میݙی حمایت کریندے ہوئے یا میݙے پچھوں نعرے لیندے ہوئے تاں ایندے اچ کیا ہے، وݙے لیڈر دے پچھوں ایویں کوئی بندے مر ویندے رہندن۔ او رویہ جیڑھا ہئی او ظل شاہ the family کوں ٻہوں زیادہ جیڑھا ہے کہ مایوس کیتا ہئی، پریشان کیتا ہئی اور انہیں کوں بڑی تکلیف پہنچائی ہئی کہ ساݙا پتر، نوجوان پتر جیڑھا ہے عمران خان صاحب واسطے فوت تھی ڳئے تے عمران خان صاحب اوندی جیڑھی موت ہے اوکوں اپݨی سیاست واسطے تاں استعمال کریندے پئن، لیکن او جیویں ڳلے لاوݨا چاہیدا ہئی اوندے ورثاء کوں، جو مقام، جو عزت ݙیوݨی چاہیدی ہئی او نہیں ݙتی۔ تے کل سہیل آفریدی صاحب اوندے گھر ونڄݨا چاہندے ہن، ونڄ کے تعزیت کرݨا چاہندے ہن یا انہاں دی حوصلہ افزائی کرݨا چاہندے ہن، تاں او فیملی جیڑھی او گھر بند کر کے کتھائیں لڳی ڳئی ہے اور اوں ملݨ توں انکار کر ݙتے۔ سہیل آفریدی تے اوندے نال جیڑھے لوگ ہن، انہیں ایں چیز دا الزام جیڑھا ہے پنجاب حکومت کوں ݙتے کہ پنجاب حکومت جیڑھی ہے شاید انہیں اتھوں لوگیں کوں کڈھ ݙتے اور او کوشش کیتی ہے کہ ساݙے نال اوندی ملاقات نہ تھی سڳے۔ اگرچہ ایندا ولا، کیا آہدن کہ جیڑھا ہک وزیر ہے، اوں آکھ ݙتا ہے طلال چوہدری کہ بھئی اگر او لوگ ملݨا ہی نہیں چاہندے تاں اساں کیا کروں، اساں زبردستی تاں کہیں کوں کہیں نال نہیں سے ملا سڳدے۔ شاہ محمود قریشی دی دھی دے گھر جݙاں ونڄ کے مہربانو قریشی کوں ملن، مہربانو قریشی دے بارے تساں سݨیا ہوسی کہ اوکوں نویں نویں طلاق وی تھئی ہے، او بڑی پریشان ہے۔ ساݙے سرائیکی دے جیڑھے ٻہوں وݙے لیڈر ہن، انہاں چوں ہک شاہ محمود قریشی وی ہے اور او بڑے عہدے تے وی رہ ڳیا ہوئے، سیاست وچ اوندا بڑا نام ہے۔ اوندے گھر ونڄ کے سہیل آفریدی صاحب کجھ متنازعہ ڳالھیں کیتن، مہربانو قریشی کوں آکھے سی کہ اساں سݨے سے کہ شاہ محمود قریشی صاحب خفیہ طور تے مذاکرات کریندے پئے ہن، ایں وجہ نال ہر کیس وچ بری وی تھی ویندن اور اساں خان صاحب مذاکرات توں ٹوٹل منع کیتا ہوئے۔ تے اگر کوئی خفیہ مذاکرات چلدے پئے ہن تاں ایکوں بند کر ݙیو اور اے او۔ تاں مہربانو قریشی ایں ڳالھ دا ٻہوں برا منائے اور اوں جناب صاحب سہیل آفریدی کوں اوں بڑے منہ تے کھری کھری سݨائے، اوں آکھیا جی بھائی اساں شروع کنے کئی سالیں کنے قربانی ݙیندا پئے ہیں، میݙا پیو جیل اچ ہے، میݙا بھرا جیل اچ رہ ڳئے، اساں کوں اتنیاں سزاواں بھگتیاں، مشکلات وچوں گزرنا پئے ڳئے۔ تساں ساݙے نال کون کھڑے تھئے؟ کہیں ساݙا نام نہیں چاتا، کوئی ساکوں جیل اچ ملݨ نہیں آیا، کوئی ساݙی جیڑھا پیشیاں تھیندیاں اتھاں کوئی تحریک انصاف دے لوگ نہیں کٹھے تھیندے۔ تساں تاں کے پی کے اچ حکومت کریندا پئے ہو، تساں تاں موجاں کریندا پئے ہو۔ ساݙے اتھوں پنجاب توں کئی لوگ بھڄ کے اتھاں ونڄ کے چھپدن۔ اساں تاں کتھائیں ونڄ کے نہیں سے چھپے، اساں تاں قربانی ݙیندا پئے ہیں۔ وت وی ہمیشہ ساݙی وفاداری دے اتے، ساݙی لائلٹی تے تساں شک کریندے ہو، ساکوں متنازعہ بݨا کے رکھیا ہوئے۔ ایندے علاوہ جیڑھا ہے اوں اے وی ڳالھ کیتی، اوں آکھیا ݙسو کے پی کے دے کتنے لوگ ہن جیڑھے جیل اچ ہن پئے، جنہیں کوں اتنے وݙے وݙے سزاواں تھیاں ہوئن، جیڑھے ݙو ݙو ترے ترے سال کنے شاہ محمود قریشی صاحب جیل اچ ہن اور بڑی خاموشی دے نال او اپݨی جیل دی سزا بھگتیندے پئے ہن۔ حالانکہ او کئی سارے کیسز چوں بری تھی ویندن، لیکن او نواں کیس بݨا کے انہیں کوں ولا وی اندروں رکھیا ہوئے۔ او ساݙے پچھوں تاں کوئی نہیں کھڑا تھیندا، لیکن ساݙے تے شک سارے کریندن۔ مہربانو قریشی تے سہیل آفریدی دی جیڑھی اے گفتگو ہئی، اے ٻہوں تلخ ہئی اور مہربانو قریشی کوں ٻہوں سارے گلے ہن سہیل آفریدی صاحب کنے جیڑھے انہیں سامݨے رکھن۔ اوں آکھیا ساݙے اتے تساں آ کے رعب جھاڑݨ واسطے نہ آؤ، ساݙے اتے آ کے حکم نہ چلاؤ، ساݙے نال کھڑے تھیوو، ساݙا حال ونڈو، ساݙی تکلیف جیڑھا اساں برداشت کرݨا پئے اوندے ساݙے کوئی مرہم پٹی کرو۔ تساں آ کے جݙاں آندے ہو ساݙے اتے آ کے ہک نواں حکم جاری کر ݙیندے ہو، ساݙے اتے ہک نواں اعتراض کر ݙیندے ہو، تاں اے کوئی مناسب ڳالھ کوئی نہیں۔ بہرحال جی سہیل آفریدی صاحب دی جیڑھی صحافیاں نال ملاقات تھئی ہے، صحافیاں دی ہک بڑی تعداد اتھاں موجود ہے۔ ٻہوں سارے صحافی تاں ایسے ہن جیڑھے انہاں دے ہم خیال ہن پئے، جیڑھے پی ٹی I دے کھلم کھلا حمایتی ہوندن۔ بہرحال کجھ نیوٹرل صحافی وی ہن پئے، جیویں سعید مزمل ہے، بڑے اچھے سوال کیتے ہن اتھاں۔ اوں آکھیا جی تساں کے پی کے اچ کیا کیتے وے، اتنے 13 سال کنے تہاݙی حکومت ہے، 13 سالاں دے وچ ٻچے سکولوں توں اونویں ٻاہر ہن، 50 لکھ حالی تک ٻچہ سکولوں ٻاہر ہے، 13 سال تھی ڳئے تہاکوں، لیکن کوئی انفراسٹرکچر نہیں بݨ سڳیا، کوئی تعلیمی میدان وچ تساں کجھ نہیں کیتا، کوئی ہیلتھ دے سیکٹر وچ تساں کوئی کم نہیں کیتے۔ اڄ وی کے پی کے دے جیڑھے مریض ہن انہیں کوں اپݨے علاج واسطے پنجاب وچ آوݨا پوندے۔ تساں اتنے سالیں دے وچ آخر کیتا کیا ہے؟ تساں عشق عمرانی دے وچ لاہور تاں آ ڳئے ہو، لیکن عشق عوام جیڑھی ہے، اوندے وچ تساں کیا کیتا؟ تساں ݙسو تساں عوام واسطے کیا کیتا وے؟ تے سہیل آفریدی صاحب او ہمیشہ والا جملہ کہ بھائی لوگ تاں عمران خان دے علاوہ کوئی ڳالھ وی نہیں سݨنا چاہندے، نہ او کوئی کم انہیں کوں چاہیدے، انہیں کوں کوئی اپݨی بھلائی واسطے کوئی کم نہیں چاہیدا، او تاں صرف آہدن ساکوں ݙسو جی عمران خان صاحب کݙاں ٻاہر آسن۔ بہرحال ہک جیڑھی اچھی ڳالھ اے ہے کہ سہیل آفریدی صاحب آئن تاں انہیں دا مزاج وی آئی، لیکن اتھاں ݙو ترے ݙیہاڑ رہ کنے انہیں کوں اندازہ تھی ڳئے کہ جیڑھے حکمران ہوندے ہن انہیں دا کم کیا ہوندے، انہیں دی ڈیوٹیز کیا ہوندے ہن، انہیں جیڑھا لاہور دی چمک دمک ݙٹھی ہے، لاہور دی صفائی ستھرائی ݙٹھی ہے، لاہور دی سڑکاں روڈ ݙٹھے ہن، لاہور دی پولیس ݙٹھی ہے، لاہور دا سارا ہک انتظام ݙٹھے نے، تاں او کافی متاثر تھی کے اتھوں ڳئے۔ اوندا لہجہ کافی بدلیا ہویا ہئی۔ اوں جناب صاحب نہ صرف اے آکھیا کہ مریم نواز اگر کے پی کے آسی، اساں اوکوں بڑا پروٹوکول ݙیسوں، اساں سیکورٹی ݙیسوں، اساں جناب صاحب اوندا بڑا کیا آہدن کہ اوکوں کھاوݨ پیوݨ دا اوندا بندوبست کریسوں، اوندا رہوݨ دا بندوبست کریسوں، اساں ایویں نہ کرسوں جیویں ساݙے نال تھئے۔ تے بھائی صاحب، اے ڳالھ تاں تساں اتھاں ٻہہ کے کریندے پئے ہو، جݙاں تساں اتھوں ٹرے ہاوے تاں تہاݙی جیڑھی گفتگو ہئی، او تاں اے ہئی کہ جی تساں لاہور فتح کرݨ ویندے پئے ہو، تساں لاہور تے چڑھائی کرݨ ویندے پئے ہو، تے تساں تاں جنہیں دے اتے چڑھائی کرݨ آندے پئے ہو، تساں کیا سمجھدے ہو انہیں دی او تہاݙے واسطے اڳوں دسترخوان وچھا رکھن؟ جو تساں جیڑھے ارادے نال آندے پئے ہو، تے تہاݙے گھر دے وچ کوئی دھما چوکڑی مچاوݨ آندے، کوئی تہاکوں آ کے آہدے، ݙریندا ہویا آہدے کہ جیڑھے گھر وچ توں ٻیٹھا تھیا، میں اتھاں آساں، میں اتھاں قبضہ کریساں، میں آ کے تہاݙے اتے چڑھائی کر ݙیساں، تے اڳلے تہاݙے سے دروازے کھول کے نہیں ٻہندے۔ او اپݨا انتظام کریندن کہ بھائی جیڑھا بندہ آندا پئے، اے مہمان نہیں، اے حملہ آور ہے۔ حملہ آور کوں کوئی روٹی شوٹی، روٹی ٹکر دی کوئی دعوت نہیں ݙیندا۔ تے ہݨ تک واقعی اگر اے ڳالھ سمجھ آئی ہے تے اے ٻہوں اچھی ڳالھ ہے۔ اللہ کرے کہ اڳوں وی تیݙا مزاج ایہو جیہا رہ ونڄے کہ بھائی اے ملک جیڑھا ہے، اے کوئی ہک ݙوجھے نال لڑائی جھڳڑے واسطے نہیں بݨیا کہ تساں پنجاب دے اتے حملہ کرو، تساں مسلم لیگ کوں دشمن تے غدار وطن آکھو۔ اور تساں اپݨے آپ کوں سمجھو کہ اساں تاں بھائی دنیا جہان دے، کیا آہدن، دودھ دے دھلے لوگ ہیں، اساں تاں بڑے ایماندار ہیں، اساں تاں، باقی سارے چور ہن، اساں ہیں جیڑھے ملک دے وی وفادار ہیں، اساں ہیں جیڑھے ایماندار وی ہیں، تے باقی جیڑھے ہن او غدار وی ہن تے چور وی ہن تے ڈاکو وی ہن۔ اے ڳالھ کوئی نہیں۔ تساں آہدے ہو تاں تساں آہدے ہو جی تساں ووٹ چوری کیتے، تساں حکومت دی، جعلی حکومت ہے تہاݙی، تے نہ تساں اوں حکومت کنے امید رکھیندے ہو کہ او تہاݙے رستے وچ پھل وچھا ݙیسی۔ ایویں نہیں تھیندا بھائی۔ تساں جیڑھا رویہ اختیار کر کے ویندے ہو، جیڑھا تساں ٹون ٹیمپو رکھیندے ہو، اڳلا تہاکوں جواب وی اوہی زبان وچ ݙیندے۔ جو زبان تساں استعمال کیتی ہے، اوہی زبان وچ تہاکوں جواب ملے۔ تساں اگر اچھے طریقے نال آؤ ہا، کوئی تساں آوݨ کنے پہلے ایہو جہے نعرے نہ لاؤ ہا، تساں آوݨ توں پہلے جیڑھیاں، کیا آہدن، متنازعہ گفتگو کیتی ہے اتھاں کھڑ کرے کے پی کے دے وچ پنجاب دے حوالے نال، اوہو جہی گفتگو نہ تھئی ہووے ہا، تاں تہاݙی اتھاں ٻیا ہک، تہاکوں استقبال تہاݙا کہیں ٻئے طریقے نال کیتا ونڄے ہا۔ بہرحال، اوندے وچ انہیں سوال جواب دے سیشن وچ سہیل آفریدی ڳالھ کیتی ہے کہ جݙاں اوندے کن پچھیا ڳیا کہ تساں فوج دے نال ٻاہوݨا چاہندے ہو، کوئی نہ، تساں انہاں نال مذاکرات کریسو، تساں اڳوں جیڑھے تہاݙے مسائل ہن، انکوں حل کریسو کہ کوئی نہ کریسو؟ تے اوندے وچ انہیں ڳالھ کیتی ہے کہ بھائی، مزاحمت ہوگی تو مفاہمت ہوگی۔ اے جملہ جیڑھا اس ٹائم مشہور تھیا جس ٹائم مریم نواز اپݨے پیو دی رہائی واسطے جدوجہد کریندی ودی ہئی تے جیلاں بھگتیندی ودی ہئی تے پیشیاں بھگتیندی ودی ہئی۔ اس ٹائم جݙاں اوندے کنے سوال تھیا ہئی کہ بھائی، اے لڑائی کݙاں تک جاری رہسی، تساں کہیں نال ڳالھ کیوں نہیں کریندے، مسائل حل کیوں نہیں کریندے؟ تاں مریم نواز آکھیا ہئی، مزاحمت ہوگی تو مفاہمت ہوگی۔ انگلش وچ انہیں ہک جملہ ٻولیا ہئی، "پاور ٹاکس ٹو پاور"، کہ تہاݙے کنے پاور ہوندی ہے تاں وت تہاݙے نال کوئی ڳالھ کریندے، اگر تساں کمزور ہوندے تاں تہاݙے نال کوئی ڳالھ نہیں کریندا۔ کل سہیل آفریدی صاحب وی مریم دا اوہو جملہ دہرائے اور اوں آکھے، مزاحمت ہوگی تو مفاہمت ہوگی۔ مطلب اے ہے کہ سہیل آفریدی مریم نواز کوں آئیڈیلائز کرݨ لڳ ڳئے، اوندے کم کوں ݙیکھ کنے اوندا رویہ وی بدل ڳئے تے اوندی زبان وی بدل ڳئی ہے، تے او اوہا ٻولی ٻولݨ لڳ ڳئے جیڑھی مریم نواز دی ٻولی ہے۔ اے مریم نواز دی ٻہوں وݙی جیت ہے کہ مریم نواز جیڑھی ہے او اپݨے مخالف سیاستدانیں کوں وی اتنا متاثر ضرور کیتے کہ او نہ صرف اے ہے کہ پنجاب وچ آ کنے اے نہیں آکھ سڳے کہ پنجاب دی ترقی کتھاں ہے جیڑھی تساں آہدے ہو، تے نہ او اے آکھ سڳن کہ پنجاب وچ خوشحالی کوئی نہیں، پنجاب وچ سڑکاں کوئی نہیں، پنجاب وچ روڈ کوئی نہیں۔ ہک حکمران جݙاں ٻئے صوبے وچ ویندے، ٻئی پارٹی دا بندہ، تاں او ونڄ کے ہمیشہ ایہو آہدے کہ یار، تساں جیڑھے حال وچ زندگی گزریندے پئے ہو، اے تساں ڈیزرو نہیں کریندے۔ اساں حکومت وچ آ ڳئے، اساں تہاکوں ایندے کنے بہتر لائف سٹائل ݙیسوں، ایندے کنے بہتر سہولیات ݙیسوں، ایندے کنے بہتر زندگی ݙیسوں، تہاݙی بھلائی تے اے کم کریسوں۔ لیکن سہیل آفریدی ترائے ݙوہار اتھاں رہ ڳئے تے او کہیں جاہ تے وی کھڑ کے اے نہیں آکھ سڳیا کہ یار، اساں جو کے پی کے بݨائے سی، اساں پنجاب کوں اونویں بݨا ݙیسوں، کیونکہ اوکوں اتھاں آ کے پتہ لڳے کہ بھائی، پنجاب جیڑھا ہے کے پی کے کنے 100 سال اڳوں ہے، پنجاب دی سوچ اڳوں ہے، پنجاب دی تعلیم اڳوں ہے، پنجاب دی صحت اڳوں ہے، پنجاب دا انفراسٹرکچر اڳوں ہے۔ تے اے مریم نواز دی ٻہوں وݙی کامیابی ہے کہ او اتھوں ویندے ہوئے سہیل آفریدی جیڑھا ہے اوندا ٹون ٹیمپو بالکل بدلیا ہویا ہئی۔ بلکہ میں جیڑھا اپݨے پچھلے وی لاگ وچ ہک مطالبہ کیتا ہئی سہیل آفریدی کنے اور کے پی کے دی عوام کنے کہ او مینا خان جیڑھی گھٹیا زبان استعمال کیتی ہئی مریم نواز دے بارے وچ، اوندے واسطے معافی منگن اور اوندے اتے اوکوں آکھن کہ ایں غلط زبان استعمال کیتی، کوئی ایہو جہی گفتگو نہیں کرنی چاہیدی۔ تاں سہیل آفریدی کل صحافیاں نال سوال جواب دے سیشن دے وچ ایں چیز دا وی ذکر کیتے اور اوں آکھے کہ مینا خان جو الفاظ استعمال کیتے ہن، ایہو جہے الفاظ نہ ہوݨے چاہیدے، اے او غلط زبان استعمال کیتی ہے۔ اساں ایندے واسطے سہیل آفریدی کوں داد ݙیندے ہیں کہ کم از کم اوندے وچ اتنی حیا ہے بھئی کہ اوں مینا خان دی غلط ڳالھ کوں غلط آکھے، اور اے ٻہوں اچھی روایت ہے۔ اللہ کرے کہ روایت اڳوں چلدی رہ ونڄے، اے جاری و ساری رہوے۔ پنجاب اور کے پی کے اور بلوچستان اور سندھ اور گلگت بلتستان، کشمیر دے جیڑھے لوگ ہن، کشمیر دے جیڑھے، انہاں دی جیڑھی حکومتاں ہن، انہاں دے وچ ہک ہم آہنگی ہونی چاہیدی ہے۔ مخالفت دے باوجود ہک سیاسی ہم آہنگی ہونی چاہیدی ہے، ہک ݙوجھے کوں چور ڈاکو نہیں سمجھݨا چاہیدا، ہک ݙوجھے کوں غدار نہیں آکھݨا چاہیدا۔ ہاں، مخالفت اور اپݨے نظریاتی اختلاف جیڑھے ہوندن، سیاسی اختلافات پارٹی وچ ہوندن، او چلو ٹھیک ہے، خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ باقی میں تہاکوں ݙسݨا چاہنداں کہ مریم نواز جیڑھا ہے، او سرائیکی لوگیں دا دل جیت گھدے۔ پنجاب دی سڑکیں دے اتے، بھاویں لاہور ہووے، ملتان ہووے، سرگودھا ہووے یا فیصل آباد ہووے، مریم نواز کجھ بورڈ لوائن۔ تساں ݙٹھے ہوسی، پہلے وی بورڈ لڳے کھڑے رہندے ہن، جنہاں تے مختلف تحریراں ہوندے ہن کہ ہارن نہ وڄاؤ اتھاں، یا اڳوں سکول ہے، تساں دھیان نال ونڄو۔ ایہو جہے جیڑھے ہوندن، او بڑے اچھے بورڈ ہوندن، جنہاں دے اتے کجھ تحریراں ہوندن، جیڑھے لوگاں کوں رہنمائی کرݨ واسطے۔ تے مریم نواز اے کیتے کہ پنجاب دے سارے شہراں دے وچ، بھاویں او لاہور ہووے، شیخوپورہ، قصور، گوجرانوالہ، گجرات، اے سارے علاقے ہوون یا سارے سرائیکی علاقے ہوون، اوندے وچ ایہو جہے بورڈ لوائن، بڑے سوہݨے جہے بورڈ لوائن۔ اور اوندے وچ جیڑھے لاہور اور اے والے شہر ہن، اتھاں اوں پنجابی دے وچ تحریر لکھوائی ہے، اور جیڑھے سارے سرائیکی ہن، اتھاں سرائیکی دے وچ تحریر لکھوائی ہے۔ خوشی دی ڳالھ اے ہے کہ ساکوں ہمیشہ جیڑھا ہے نا، سرائیکی لوگاں کوں اے آکھیا ویندے کہ یار، سرائیکی تاں کوئی زبان ہی کوئی نہیں، اے تاں پنجابی دی ہک قسم ہے، پنجابی دی ہک بگڑی ہوئی شکل ہے، یا ایں زبان دی اپݨا الگ توں کوئی وجود کوئی نہیں۔ اور اساں کئی سالیں کنے اے ثابت کرݨ دی کوشش کریندے ودے ہیں کہ نہیں یار، سرائیکی وی ہک زبان ہے، جیویں ہک پنجابی ہے، جیویں سندھی ہے، جیویں پشتو ہے۔ اساں ٻولݨ والے ہیں، اساں 4 کروڑ لوگ ہیں جیڑھے سرائیکی ٻولیندے ہیں۔ ساݙی ہک ٻہوں وݙی تعداد ہے، ساݙا اپݨا ٻہوں وݙا علاقہ ہے، ساݙی اپݨی ہک پہچان ہے، ساݙی شاعری ہے، ساݙا ادب ہے اوندے وچ۔ اساں جناب صاحب کیویں ایں چیز کوں ایکسپٹ کر گھنوں کہ پنجابی اور سرائیکی ہکا زبان ہے؟ بہرحال مریم نواز اے کیتے کہ جیڑھے ملتان ہے یا ایہو جے جیڑھے سرائیکی علاقے ہن، اوندے جیڑھے بورڈ لوائے نے، او سرائیکی اچ لوائے نے۔ او بڑے دلچسپ بورڈ ہن۔ میں کوئی تہاݙے نال شیئر وی کرݨا چاہنداں، اگر تاں میرے سامݨے آ ڳئے۔ تو میرے سامݨے ملتان دے وچ جیڑھے بورڈ لڳے ہوئے ہن، اوندے چ ہک بورڈ میرے سامݨے اس ٹائم ہے پیا، اوندے لکھیا کھڑے، جیڑھا رہیسوں اوہا کپیسوں۔ بڑا اچھا بورڈ ہے کہ بھئی جو اساں انسان بوندے زندگی دے وچ، نیکی کریندے تاں اوندا اجر اوکوں نیکی دی صورت وچ ملدے، برائی کریندے تاں برائی دی صورت وچ ملدے۔ تے اے اوندے چ ہک لکھیا کھڑے کہ جیڑھا رہیسوں اوہا کپیسوں، یا ولا اڳوں لکھیا کھڑے ہک بورڈ دے اتے، ہولے ٹرسوں تاں ول ملسوں۔ یعنی بورڈ روڈ دے اتے لڳا کھڑے کہ یار دھیان نال اگر گݙی چلیسوں، اگر دھیان نال سفر کریسوں تاں ولا اے امید ہوسی کہ ولا وی مل سڳدے ہیں۔ اگر خدا نخواستہ کہیں حادثے دا شکار تھی ڳئے تاں ولا ملݨ دی کوئی امید وی کوئی نہیں۔ ایویں ہک بورڈ لڳا کھڑے ملتان دے وچ، ست بسم اللہ۔ اوندا اڳوں ٻیا ہک بورڈ بڑا اچھا ہے جنہیں لکھیا کھڑے، سڑ نہ دعا چا کر۔ یعنی اگر کہیں دی ترقی کامیابی ݙیہدے ہو تاں اوندے کنے سڑو نہ، اوندے واسطے دعا کرو چا، خیر دی دعا کرو، اللہ پاک تہاݙا وی بھلا کریسی، تہاݙی وی چنڳائی کریسی۔ ایہو جے بڑے اچھے بورڈ ہن جیڑھے لاہور وچ وی لڳے کھڑے ہن تے ملتان وچ وی لڳے کھڑے ہن۔ تے اے بڑی اچھی ڳالھ ہے، ہک سرائیکی جیڑھی زبان ہے، بڑی مٹھڑی زبان ہے، بڑی پیاری زبان ہے، ساݙے اپݨی موسیقی ہے، ساݙے اپݨی شاعری ہے، ساݙا اپݨا ادب ہے، ساݙا اپݨا کلچر ہے۔ اساں جیڑھے دریائے سندھ دے، کیا آہدن، کنارے دے راہوݨ والے لوگ ہیں، ساݙے اپݨا رہن سہن ہے، ساݙی ہک پورا ہک لائف سٹائل ہے اپݨا۔ اساں کوئی اے نہیں سی آہدے کہ اساں باقی سارے کنے الگ ہیں۔ اساں انہاں دے وچ رہ کنے وی اساں الگ ہیں۔ ساݙی اپݨی ہک پہچان ہے، ساݙی اپݨی ہک شناخت ہے، اور سارے کوں چاہیدے کہ اوں شناخت تے اوں پہچان کوں تسلیم کرن۔ آخر دے وچ میں تہاکوں ݙسݨا چاہنداں کہ بلاول تحریک انصاف کوں مشورہ ݙتے، اور میں ایندے بارے زیادہ گفتگو نہیں کردا کہ ولاگ کافی لمبا تھی ڳئے۔ اوں آکھیا جی کہ تحریک انصاف کوں بہرحال اوں مشورہ اے ݙتے کہ بھائی انتہا پسندی چھوڑو، لڑائی جھگڑا چھوڑو، فوج دے خلاف جیڑھا تہاݙا ہک بیانیہ ہے اوکوں ختم کرو اور آ کے مفاہمت اختیار کرو۔ بے نظیر کوں، اللہ معاف کرے، قتل کر ݙتا ڳیا ہے، بھٹو کوں پھانسی چڑھا ݙتا ڳیا ہے۔ اساں تاں اوندے بعد وی اے والی گفتگو، اے زبان استعمال نہیں کیتی اپݨے ادارے واسطے، جیڑھی تساں کریندے پئے ہو صرف عمران خان صاحب کوں حکومت توں اتارݨ دی وجہ نال۔ اتھاں کیڑھی حکومت ہݨ تک آئی جئیں 5 سال پورے کیتے ہوون؟ اتھاں 2، 3 سال توں ودھ حکومت نہیں چلدی۔ خان صاحب دی وی اونویں چلی ڳئی جیویں پچھلے دی ویندی رہ ڳئی ہے۔ ولا خان صاحب اگر ہݨ جیل اچ ہن تاں اوندی وجہ اے نہیں کہ کوئی اوکوں جیل اچ رکھݨا چاہندا ہئی۔ خان صاحب تاں رویہ ہی جو اختیار کیتے، خان صاحب تاں 9 مئی کروا ݙتے، خان صاحب تاں بے شمار، ورنہ اے توشہ خانہ جیسے کیس جیڑھے ہن، اے ایندی وجہ نال کوئی بندہ جیل اچ اتنا عرصہ نہیں رہندا۔ اے تاں جس ٹائم تہاݙا بیانیہ ہی جو بݨ ویندے، تساں ملک اچ انتشار اور فساد دا ذریعہ بݨݨ لڳدے ہو، تاں ولا تہاکوں جیل اچ رکھݨا پوندے، تہاکوں پابند سلاسل کرݨا پوندے، تہاݙے تے پابندیاں لاوݨیاں پوندین، تہاݙے واسطے راہویں دے وچ مشکلات کھڑیاں کرݨیاں پوندین۔ بہرحال، اے ہک بلاول دا مشورہ ہے، جیکوں میں سمجھینداں تحریک انصاف کوں سنجیدگی دے نال گھننا چاہیدے۔ ویسے میکوں امید ہے کہ سہیل آفریدی جیڑھا لاہور اچوں واپس ویسی تاں اوندا مزاج کافی بدلیا ہویا ہوسی۔ اوندی ٹون ٹیمپو بے شک تہاکوں جلسے دے وچ کجھ وی نظر آوے، لیکن جݙاں او تنہائی ٻہہ کے سوچیسی تاں اوکوں اندازہ تھی ویسی کہ یار، ساݙے حالات اتنے چنڳے وی کوئی نہیں جتنا اساں سمجھیندے ہیں۔ جیویں انہاں کوں لڳدا ہے کہ اساں لاہور ویسوں تاں لوگ کٹھے تھی ویسن، ہزاراں تعداد وچ، تاں میں جݙوں گزرساں تاں لوگ ہی لوگ ہوسن۔ اور جناب صاحب، اساں ہک سٹریٹ موومنٹ شروع کر گھنسوں اور لاہور کوں وی فتح کر گھنسوں، پاکستان وی فتح کر گھنسوں، تے ادارے وی سارے انڈر آ ویسن، تے ایہو جی چیز اوکوں نظر کوئی نہیں آئی۔ بہرحال، اے ضرور ہے کہ سہیل آفریدی the impact جیڑھا ہے، اوور آل جیڑھا ہے، پنجاب دے صحافیاں دے اتے، لاہور دے صحافیاں دے اتے اچھا پئے کہ اوں ہک اچھی ملاقات ارینج کیتی ہے اور اچھے سوالاں دا جواب ݙتن۔ اے ہک پازیٹیو ڳالھ ہے۔ آخر دے وچ ہک ٻہوں اہم ڳالھ ہے جیڑھی میں تہاݙے نال کرݨا چاہنداں، او اے ہے کہ نواں سال شروع تھیوݨ والے۔ میں ایندے بارے وچ اڳلے ولاگ وچ زیادہ تفصیل نال ڳالھ کریساں۔ سائبر کرائم جیڑھا ہے، او ہک جاری کیتے ہک نوٹس، اور اوں عوام کوں اطلاع ݙیوݨ دی کوشش کیتی ہے، اور خاص طور تے میں اپݨے سرائیکی بھراویں نال مخاطب ہاں۔ اساں ٻہوں سادے لوگ ہوندے ہیں، اساں دیہات اچ راہوݨ والے ہیں، ساکوں پتہ نہیں لڳدا، ساکوں لوگ بیوقوف بݨا ویندن۔ انہیں خبردار کیتے کہ اے نواں سال شروع تھیندا پئے، ایندے وچ تہاݙے موبائل دے اتے، تہاݙے واٹس ایپ تے ایہو جے میسجز آ سڳدن، جنہیں کوں اگر تساں کھلیسو تاں تہاݙا جیڑھا ہے پورا ڈیٹا انہاں کن لڳا ویسی، تہاݙے موبائل ہیک تھی ویسن، اگر اوندے جاز کیش ہوندے، ایزی پیسہ ہوندے، بینک اکاؤنٹ ہوندن، تاں خطرہ اے ہے کہ اوندے جیڑھے پاسورڈ انہاں کن لڳے ویسن اور تہاݙی ساری جیڑھی جمع پونجی ہے جو تہاݙے کنے ہوسی، او جناب صاحب کڈھ گھنسن۔ اور اے ہک انہیں بڑے سنجیدہ اے ہک خبر ݙتی ہے اور انہیں لوگوں کوں محتاط رہوݨ واسطے آکھے۔ انہیں آکھیا اگر تہاکوں کوئی لنک شیئر کرے، تہاکوں کوئی واٹس ایپ تے کوئی چیز آوے جیڑھی تہاکوں آکھے نے گفٹ ہے، تساں اے کھولو، اے کھلیسو، تساں اے کریسو تاں تہاکوں انعام ملسی، یا کوئی وی لالچ ایہو جی ݙتی ڳئی ہووے، کوئی تہاکوں ہک لنک بھیجیا ڳیا ہووے تاں اوکوں بالکل کھولݨ دی ضرورت کوئی نہیں۔ اے ݙو ترے ݙیہاڑ خاص طور تے جیڑھے ہن، اے ٻہوں خطرناک ہن، اور اے لوکل لٹیرے وی نہیں، اے او لوگ ہن جیڑھے ٻاہر ٻیٹھن تھئے، جیویں ہندوستان دے لوگ تھی سڳدن، جیویں اے توں ٻئے ٻہوں سارے اس ٹائم جیڑھے ہن، سائبر کرائم دے حوالے نال نا ٻہوں ساری کم تھیندا پئے دنیا دے وچ، اور سائبر کرائم ٻہوں زیادہ ودھ ڳئے ہن۔ تے ایں وجہ نال محتاط رہوائے۔ اگر کوئی لنک تہاݙے کنے آوے یا تہاکوں کوئی چیز، کوئی بندہ آکھے کہ اساں تہاکوں بڑی اہم چیز بھیجی ہے، تساں اے کھلیسو تاں تہاکوں انعام ملسی، تہاکوں گݙی مل ویسی، موٹر سائیکل مل ویسی، یا تساں پیسے جت ویسو، یا بے نظیر دے اتنے پیسے آ ڳئے، تاں او لنک کوں کھولݨ دی بالکل ضرورت کوئی نہیں۔ کوئی، کیا آہدن کہ ایہو جہاں کوئی خوش فہمی وچ مبتلا تھیوݨ دی ضرورت کوئی نہیں۔ موبائل دے اتے میسج کر کے کوئی انعام نہیں ݙیندا۔ اے جیڑھے لوگ ایہو جہی لالچ وچ پوندن، انہیں ٻہوں وݙا نقصان چیندن۔ لہذا تساں سارے جیڑھے محتاط رہ ونڄائے، اپݨا خیال رکھو، اپݨے بیوی بچے دا خیال رکھو، اپݨے آس پاس دے لوگوں دا خیال رکھو، تے ایہو جہی کوئی حرکت نہ کرو جیندے نال تہاکوں نقصان تھی سڳدا ہووے۔ السلام علیکم۔